والله احب العجايز، اقسم بالقران. انا بحب الشباب اللي مثل حكايتك. اسكت منيح، راح اللي دعم اللي عندي اللي كنت عم طبقه. شو تطبقينه؟ يعني عم زبطه، يعني مشان يدعمني، راح الحمد لله. يابا شو تضبطين منه معثوره؟ لك، ورجيته على الشاشة، عندي شاشة كتير حلوة، استنى لورجيك عليها، لحظة شوية، طول بالك دقيقة. بسم الله، ليك هاي الشاشة شيتي أنا، الشاشة شيتي كبيرة و LG، الله وكيلك، بس خربانة، بدي اشتري وحدة غيرها. ان شاء الله ضحك ضحك، ان شاء الله بيقبشني هالسنان اللولو. كبسوا الله يرضى عليكم، كبسوا. يابا انا بعد وليد 25 وردة، أنا شو؟ طيب طولوا بالكم علينا شوية، 25 وردة. اذا واحد يقول لك احبك تفطسين؟ ما حسب، إذا واحد حلو مثل حكايتك أنت إن شاء الله بيقبشني أنا. يابا انا والله تفطسين، انت غيرش ضال بيك، انت منتهي. لك هيك بهون عليك يا حسحس إني أفطس؟ الله يسامحك. ما تموتين، ما تموتين، شو موتك انت؟ يا الله يسعدك، الحمد لله. خسرنا حسحس. ارحب ابو علي. أي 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 أي، أي أرحب أرحب. قولي الزعيمة تحبك، الزعيمة المشرفة عندي تحبك، كلياتهم يحبونك. يا ول بس قولي لي ايش كثر عمرك؟ قد ايه تحط لي عمر؟ ايش قد تريدين احط لك؟ 24 منيح. ارحب يا coach. يا شنو هذا الاسم معوده؟ لك شو؟ ما ادري اسمها، ما ادري شلون قايل. اقول لك سر بس ما تقول لحدا، ايه؟ ها. انت بتتفرج على مسلسلات سورية؟ شنو وين؟ مسلسل سوري، غوار الطوشة، تعرفه لغوار الطوشة؟ انت عندك همات سناب وهذا السوالف؟ لا ما عندي، ما عندي، ما عندي. ما تضبطين هالشيء، دحقي شياب عندي بالبث والله ما تضبطينا اياهم، عندهم فلوس مخبله. وين هو؟ تعالوا لك، تعالوا تقبروني، تعالوا الله يرضى عليكم. الشياب تدرين هذا الشايب يحب العجايز. والله وينه الشايب؟ والله ابوي يموت على العجايز. لك تعال شايب، تعال يا عمري الله يرضى عليك. ما تعرفين، ما عندك خبره بالزلم. يا عمري الله يرضى عليكم، ما تروح الجولة علينا، أول مرة نطلع أنا وحسحس، تروح الجولة. ايش كثر عمرك؟ قد قلت لك قديش بتحط لي عمر؟ عمري يعني بدك تكون تقريبا يعني بين 20 وال70. نعم. مقلب ايش؟ المرأة مرة صدق، مرة عجوز. يا الله يرضى عليك، لك الله يسعدك، والله دائما الله لا يخرب بيتك، دائما بيحكوا علي، الله لا يسامحهم. ايش بيك ولاك؟ ها؟ ما شبيك؟ دائما بيحكوا علي، طيب بهون عليك يحكوا علي؟ انت متزوجة لو مرتبطة؟ لا single انا. اقول لك سر يا حسحس. شنو مواصفات الزلمة اللي تحبينه؟ ها؟ الزلمة شنو مواصفاته؟ بحبه هيك يكون مشهور ويكون عنده متابعين ويكون عنده جمهور، وكل يوم هيك تلاقي الجمهور واقف معه وعم بيصفق هيك ويقول له حسحس حسحس، وانت ما شاء الله ولي علينا. الحكم الاول. ايش هو الحكم؟ قلدين هيفاء وهبي. انا ما بقدر اقلد هيفاء وهبي. الحكم الثاني. الحكم الثاني. إيه؟ بقلدني العب ضغط. شنو هو؟ ضغط. شنو ضغط؟ حكموني العب ضغط 10 مرات. تلعبين ضغط؟ ايه. خرب انا كذا صدق. هي واحد، هي اثنين، هي ولي، هي ثلاثة، هي أربعة، هي خمسة، وهي 8.